صعاب من أصعاب تذلل النهار. وليما حافظا وقائلا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزك وتمتي آهو فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. الہی ذکر قبول فرما. بابا جان دا پرخلوص اعتماد بارواں شہنشاہ اپنی بارگاہ وچ قبول فرما. چوڑا مالک اللہ بھائی محمد عباس دی آواز کلام عزت آبرو وچ اضافہ فرما. بھائی رضا عباس دی آواز کلام عزت آبرو وچ اضافہ فرما. عامر عباس دی مالک آواز کلام عزت آبرو وچ اضافہ فرما. چوڑا مالک اللہ جتنے سادات بزرگ بیٹھے انہاں دا سایہ سارے سر تے قائم ہو جائے. یہ آستانے کو تا قیامت تک آباد و شاد فرما. جتنے شبیر دے مدہ پڑھ گئے جنہاں میرے بعد پڑھنے, ہر دی آواز کلام عزت آبرو وچ اضافہ فرما. چوڑا مالک اللہ جڑیاں جولیاں اولاد واسطے سکھدیاں اولاد نرینا عطا فرمائے. جو مریض ہیں اس بیمار دی بیماری دا واسطہ, جن دی بیماری دا نام ہے غیرت, جن بدماشاں دے ہجوم وچ بن مر کے مار ٹردی جتی بڑی قبول مجلس ہے. کسے ذاکر دا کمال نہیں, یہ بانی دا اپنا خلوص ہے. جتنے خلوص نال اس صف وچھائیے وہ اتنا اجر پیا ملتا ہے. بندہ وہ امیر ہے جن دی حال تک ہائے نہیں تھے, اس بیمار دی بیماری دا واسطے جن دا شام جگر کھا ہے. تھوڑی جاتا ہوں بہت بڑا واسطہ دے رہا ہوں. کہیں گاڑی کو مریض بیٹھا ہے, بات میں عہدہ دارو اگلی صدر تے اکا ہائے چکرے شفا نہ ملے, میں بی بی دا مدہ نہیں. اس بیمار دی بیماری دا واسطہ جدی داڑی دا رنگ بھیڑ دے سوال نہ ٹٹا کر چھوڑا. بسم اللہ. جڑا میرے دے دے نہیں بیٹھا ریاض جراؤ کو نہیں پتا جو میں صدر کے لیے لیا اوکھی پڑی ہے. سید محمد عباس وہ بہن سجاد دی کیڑے سوال کر دی ہے, زندان وہ ملا ہے جن دی چھت کوئی نہیں. ایک دفعہ پورا مجمع کلے جے جو آئے دو سویرے دا ٹائم پکیاں دا گزر تھی ریا بیرا دے کولو آباویا نکے نکے ہاتھ بان کیا کیا سجاد میں تری زخمی بہن ہوں. سجاد میں تیرے کنڈے کڈن والی بھیڑ ہاں, تیرے زنجیراں تے پانی سٹن والی بھیڑ ہاں. کہتے ہیں بھیڑ ہو کہ تیرے کول پوچھدی ہک گل ہاں, اے رسا اے پکھی کیوں پہ رہن. سبحان اللہ سبحان اللہ. یار کوئی ایڈی وڈی روحانیت والی مجلس ہے, الحمدللہ پاکاں دا ترس ہے. اے رو پکھی کیڑے پہ رہن. سجاد آکھیا روزی دی تلاش دی دی اعلان دے قریب آوے آوات نکے نکے ہاتھ بن کے آکھیا سویرے میں دے پہن روزی دی تلاش دی ہون کن پہ ویندن. سجاد آکھیا وطنا دے ولے ویندن. کوئی بیٹھے جڑا بہن دا بھرا ہوئے بھرا دی جو نیے سر رکھے آکھیا ایرے غریب ہیں پکھیاں دا وطن ہے سادہ کوئی نہیں. سجاد آکھیا نبوہ ہر کہیں ولنے تجی قبر شاہ میں اڑ گیا. دیکھو نا جی ہر کہیں دیا ایک حسرت ہوں دیئے بیان سوا ہوئے اتنی سونی ہے کیتے ہوئے میرے آنسو آ گئے. تیری قبر سوکھی میری قبر سوکھی. دسا بہن کو کیڑا جواب دیتس؟ ایک جواب دیتس نہ رونی کر نہ دکھے دکھے وین کی دے کر ہر کہیں وال وجنا ہے تیری قبر شام وچ بڑھنا. مولا سایہ کہتا
ਕਵਾਇ ਜਦਾਂ ਦਾ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਵਾਪਸ ਆਏ ਹਨ ਇੱਕ ਮੌਜੂਜ਼ੇ ਤੋਂ ਕੰਮ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸ਼ਾਹ ਵਹਿਦੇ ਤੇ ਵਾਲਾ ਜਿੰਦਾ ਵਾਲਾ ਲੈ ਬੰਦੇ ਤਾਂ ਮਰ ਵੰਨੇ ਨਾ ਇੱਕ ਸਾਈਂ ਆਪ ਹੌਸਲਾ ਦੇਂਦੇ ਨੇ ਜੋ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਬੰਦਾ ਜਿੰਦਾ ਵਾਲਾ ਲੈ ਮੈਂ ਦੁਆ ਦੇ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਅੱਲਾ ਤੇ ਕੋਈ ਇੱਕ ਦਫਾ ਸ਼ਾਮ ਗਿਣ ਵੰਨੇ ਉਹ ਜਾ ਵੰਨ ਦੇਖੇ ਜੀ ਤੰਬਹਿ ਬਹਿ ਕੇ ਟੁਰਦੀ ਸਦਕੇ ਥੀ ਪਏ ਅੱਲਾ ਤੇ ਕੋਈ ਇੱਕ ਦਫਾ ਉਜਾ ਦਿਖਾਵੇ بالخصوص میں نوکر ہاں میری نوکر دی حیثیت ہے میرا وہ سردار ہے لیکن وہ میں رشتے دے حوالے نال میرا سکا برا ہے غضنفر بادشاہ چودھاں مالک اللہ او کو صحت عطا فرمائے رسول دی دھی دے دکھے پاسے دے واسطے مکمل صحت عطا فرما انہاں ہنجو دا صدقہ بیمار دی بیماری دا صدقہ غلام رضا کو مکمل صحت عطا فرما پردے والے وارث دا جلدی ظہور فرما قابل بنا امام دی زیارت تو مشرف ہو سکے اللہم صلی علی محمد آل محمد واجل فرد کہمے آلے محمد ایمیں ہی کی قدم اگا تھی دے وے تو سا این سائیڈ آلے ہی کی قدم ایمیں تھوڑا تھوڑا تب ذکر دا واسطے ایمیں ذکر دی تھوڑا رونک بڑا تو سا این کمان دے اگا تھی اگا تھی ایسا تھوڑے گھر دے ہیں تھوڑے بال پوتر ہیں بسم اللہ آسان ہے تھوڑے کو دعا گنا مہمانہ کو پتہ لگے بھائی قدیمی استانے قدیمی عزدار بیٹھے تھے جڑے ویلے حکم کریں دے ایسا تا آوینے ساری کیڑی جرت نہ کر جلے دعائیں تھوڑی ہیں تو ایسا کیڑی کو چودری ہیں جس ٹائم تھوڑی تبا جاوے جس ٹائم تھوڑا دل کر نوکران دے تو سا حکم کر سکتے ایک سلوات پڑھو پتہ لگے حاضر میں اگلی سطر نہیں پڑھتا سلوات سارے پڑھو الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام اشرف الانبیاء سیدت الجلیلت المخدومت محرومت احق مرال سیبیا سیدت النساء العالمین اکبر صلوات پہلی مجلس پڑھا نہ
میں کو پتہ ہے تیرے مزاج تا تواڈی زندگی ہوے جنہاں دی ہائے نہیں تھئی سید غیر سید اگلی صدر دے دوارے کلے جے چکی تنی ہے تیزی میں آ کے دکھیاں فاڈی حیاتی ہوئے سے تھوڑا سایہ قائم ہوئے سے اج میں وکھرے رنگ وچ بابا مجلس پڑھنا چاہتا جو تھوڑا مزاج ہے میں اس مزاج کے مطابق میں آپ کے دکھیاں الحمدللہ اس بھائی کو نیندر تو بیدار تھی نیندر آئی بیٹھی ہے تو باہر نہ جاؤں مجلس حسین غافل نہ بیٹھا کر کوئی پتہ نہیں زندگی دا ہو سکتے کہیں عزتار دی یا میری زندگی دی آخری مجلس ہوئے میں آکے دکھیاں 96 گھنٹے دیا تسیاں ذاکر اٹھ دے وہ بات ہی کئی کریں دے شبیر دے ویڑے دا وڈا نقصان ہے علی اکبر وہ تو سنی بیٹھا لیکن ایدے تو گھٹ نقصان ہے حسین دبیا کوئی نہیں کیونکہ میں اوندا جملہ شروع کر کھڑوتا آپ کو نہیں سید سامنے بیٹھا حکم دیتا ہے آن دی جات دہیوں کو جاگز میں گریب جو ہاں دوسری دفتے نواد اپنی ہمیں کون دا جملہ سنا جہتے آسرے دے وطن دکر پہی آئی جیڑی ہر موڑ دے آدھی گھبراؤں نہیں میں نغازی میں جنال پی آنے آدھی جے تک میں جب صاحب کی نہیں نہیں ویندے سید وارث متا میں اسد مکانی ہے او میرا سکا بھرا ہے میرا وڈا بھرا ہے شبیر دے سانگے نال ساڈے مہمان ہیں میں بابا اینا کڈ سیندا کھڑوتا جیندے آسے تے وطن تو ٹر پئی جڑی ادی خبروں نہیں جتی تھوڑی دا نوکر اچھا میں ول پڑھتا اچھا بابا جی بابا جی آسر میں ول پڑھے بس ہی نہ رو دیو ایک پر دعا چکر ہو میں دے آمن دا منصد پورا ہو گیا اے او عباس مولا گوائے محرم دوی خبری بڑی چٹی ڈاڑی
اسان تا گھر دے جو ہیں اللہ تواڈے وین کو کا قبول فرماوے میں پہلے آ گیا جو میں وکھرے رنگ نال مصائب پڑھدا بھائی ریاض مصائب میری پنیے ذرا تے جڑیاں دی جو گھبراؤ نہیں میرے غازی میرے نال اللہ اکبر اے نہیں جو اتھا میری سیڑھیاں چیک کرو جدا میں حضرت عباس پڑھتا میرے کول پڑھا نہیں ویندا میری سیڑھیاں چیک کر گنا مولا گواہ اتنا درد ہوندا جی گھر وچ مولا گواہ میرے کول پڑھا ہی نہیں ویندا جن دے علی دی ہتھیاں نو مان میرا حکم مضمون کیویں پڑھا جڑی ہتھی گھبراؤ نہیں میں تیرے پردے دی زمانہ جڑی ہتھی اس وین تے پہنچدا جڑے بندے دی حیات ہی گئی ہے جائے فا آسو قبول فرماوے کیونکہ پورا مضمون پڑھن دا وقت نہیں اتھائی دو گالی ایک کو وین سید بھی راضی ہو بنے ایو عباس گھوڑے تے چڑھا بیٹھے حسین دی چھوٹی دھی مشک چائی کھڑی ہے جڑا حضرت عباس دی غربت تے نہیں روندا او بندہ اج تو بعد شیعہ ہی نہ سڑاوے میرن قد چھوٹا ہے عباس دا قد وڈا ہے تیری لڑ دی ہائیں دی قسم ہے مشک پواون دی کوشش کیتی اس پر پوا نہیں سگی گھوڑے تو لتھے عباس ہائے عباس تیری وفا تو دھیاں بھیڑی دے پردے قربان کراں پتہ نہیں تیری کتنی کلیجے چوہائے تھی سی اتنا جھکا عباس معصومہ دے قدم این عباس دے ہاتھ ہیں تیری لڑ دی ہائیں دی قسم ہے حسین دی دھی دو دے کیا دے مشک پوا شالا بھیرا بچ پوی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ میں توڑو شام چو مہر لوا کے آیا مصائب تے تو گھر تک روسیں کیونکہ محرم دے یام اچ میں سفین دی جنگ تو شروع کرے نا وقت میں عباس دی شہادت تے مکینا
لیکن نہیں اتھائی میں دو گالیں کر کے میں ایک وین کرے نا بڑا موہر آلا مشق پاتی اس جناب عباس دی حالت کیڑی ہے ان متھے تے ہاتھ رکھی کھڑے تے آدھا کھوتے سلام ہوئے علی دیاں دیاں ہائے ہائے سلام ہوئے علی دیاں دیاں او بندہ کیڑا جڑا دے مجلس ہی چاہیاں بابا زیادہ حسن تے حالے تک میری آنکھ دا وضو نہیں تھیا اکبر ٹرے تہار بی بی دا ہکو وینہ دا وا محمد آ ہائے جوانی ہائے جوان قاسم کو ٹورنے تا آکھنے ہائے حسن دا یتیم تیری لڑ دی ہوئی ہاں اندی قسم ہے جلے عباس سلام رہے اس ویلے کوئی سجے جھنیے کوئی کھبے تے اچھا وین کر کے آ دیا ہے واہ حجابا تر تر جو میرے موندو بیٹھا دے دیں اس تو وڑی غربت بابا میں کیڑی پڑھا تے تیری حیتی وے واہ حجابا ہائیو سادہ پردہ اے عارضی چیزیں چلی گئی ہے میرا توڑ تک آواز کھڑا ویند ہے میں مجلس ہی کدھی کجوسی نہیں کی تھی آ گیا تاں بھی ٹھیک ہے نہ آیا میں مجلس مکمل پڑھنی ہے جڑے بندے دی حالے تک ہائے نہیں تھے بزرگ پردے رانے ہیں عباس دریاد کنارے تے آئے بھائی جان ایک بزرگان دی ستارے جڑی میں پڑھنا چاہنا تو آرے کلیجے چو دعا گننا بزرگ پردے ہیں دریا کے کنارے یوں عباس پکارے شامی ہوئے دریا کے کنارہ پہ کنارے عباس آدھے اب پانی ہے قبضے میں ہمارے یا تمہارے دعویٰ تا تمہارا کہ نہیں دیتے ہیں پانی عباس آدھے ہم بات پہ آ جائیں تو یوں لیتے ہیں پانی واہ بھائی واہ کیا بات ہے تھوڑے سنن دی اگلی سطر پردہ جیڑا بندہ حاضر بیٹھے مشک بھری وہ تو پڑھ دے رہنے ہیں نہر سے مشک بھر چکا جگر میں ایک آس ہے عباس کی نگاہ میں صغیر کی پیاس ہے کھڑا ہے تشنہ لب وہی فرات جس کے پاس ہے اٹھایا پانی پینے کو نہیں غلط کے آس ہے دکھا رہا ہے کیا اسی پہ تو قبضہ یزید ہے عباس آدھے ہم بھی پی تو سکتے ہیں مگر وفا سے یہ بعید ہے او سنن والے قبرہ بابا جی سم گئے او پڑن والے سم گئے انہاں آنکھے عباس آپ پی اپین دائے انہاں آنکھے نہیں جیڑے بندے دی حالے تک ہائے نہیں تھائی مچھک بھری گھوڑے تے چڑھے جیڑا گھوڑے تے چڑھے ہیں نا تے اتنی اٹاپا مارین گھوڑے میں سید دیکھنا چاہنا تھوڑے کتنی گلے جے چوہائے تھے دیئے بابا جی تھوڑے تو گھر کے جیڑا گھوڑے ٹاپا ماری ہے نا تے پانی عباس دے لباس دے آئے بدن دے تھوڑا دیا پانی ہے عباس ہوتا ہی کا دعا مانگیے تھنڈا صحابہ کیا دے میرا اللہ میں عباس دیا دعا منظور کریں جیڑا میرا آقا حسین میرے گلواوے میرے بازو نا آقا ہوں واہ بھائی واہ قبول کریں کیونکہ پاڑے میرے ہتھا تے آپ پہ جیڑا میرے آقا حسین آوے اے میرے بازو نال نہ ہوئے دعا قبول تہی گھوڑے کو آدھے جلدی دوڑ معصومہ تاہم اچھ کھڑی ہے تو تھک پی ہے میں تا محبت نال مجلسی پڑھ سکتا ایلو گھوڑا دوڑا ہے ایلو میٹنگ تھا یہ ہی کا بھوٹ لگا گیا جنگ مک ویسی میں کو تجی ڈاڑی دی بربادی کے سامنے ایک لانتی بار کی تے عباس دا سجا بازو کلم ہوئے کوئی بچھل ہائے کرنا لے عباس آدھے وان معصومہ دی ویر تجی ہائے تو دیا بیڑی دے پردے قربان کرا ہائے تو تے بار کی تے کھبا بازو کلم ہوئے عباس دی آواز پیا دی وان اصلہ دی ویر مطا پانی پہنچتا ہوئے واہ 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 آباد رہا سہی کیوں ہاتھ بندے ہو سہی کچھ سیدو بسم اللہ کرام بان اصغر دی ویل بابا اتھائی رکھیں حلاوے نہیں جیڑے بندے دی حالے تک آئے نہیں تھائی مشک دے تس میں موج پاتیس دیکھو نا میں کتنا مضمون چھڑے نہ وینا اکلان تیوار کیتا ہے جیڑا عباس دی مشک اتھنا تیری آئے نہیں تھائی میں منت کرانے کیتی بزرگ پڑھ دے رانے ہیں پانی نہیں لڑا 32 سال دی محنت لڑی ہے میں عباس دی حضرت خلا پڑھنا ست
کے محصد کے دیوان سید اونا جی بھا بل دیئے جا ہوا جل دیئے ہون گھوڑے کو آدھے میں کو انتے ننے ہون میرا رخ بدل اڑے وان جتا فوج آدھا حجوم ہو کوئی دھی رکھ دے کوئی رکھ دے اتنے بڑے مجمع دھی میں ہاتھ نہیں چوامنے میں آپ دو دھی آدھا پیوا یہ سطر میں نپڑی میں جتنے تک سفر کرنے میرا جگر دکھ سی عباس اکھ ہے فوج آدھے حجوم میں چلے تے عباس دے منہ چوں اک لفظ نکلے مولا نوکر دا سلام ہوئی پتہ نہیں تیری ہائے کیوں نہیں پھر دی عباس آ کے سلام ہوئی پھرا جو ہائی کمر تے ہاتھ رکھ کے دے صدقے تھی او کھو دا لا دے اللہ ما اللہ ما واہ بھائی واہ اے کربلا اے کربلا اے حوصلہ صحیح حوصلہ حوصلہ او کھو دا لا دے بابا تے شادی جے لے اکھے او کھو دا لا دے چار سال دی ہی کری بات کیا دی بابا کون میں کو بھولا کھڑا میں کو تھکا کھڑا میں بندے کھڑا دے دا جڑے حالے تک تور تور بیٹھے دے دے جڑے آکھے کون غریب آدھے تھوڑے پردے بڑا مانا لا تھوڑے خیمے لا مانا لا ویرون غریب آدھے تھوڑے پانی بھار گینا مانا لا پیو دو دے کیا دیئے میرا چاچا تیاروں میں ویڈ پیر کر دا میرا چاچا غریب آدھے ہاں ٹھنڈا صاحب بھار کیا دیئے نٹھی کھڑی ہاں جہ دے ہی ہو جائے بھیرا لہوانے ہونا دی کمبر ٹوٹ ہوئے دیئے اوے اللہ تمہارے جوڑ سلامت رکھے رو رو کیا دیئے کمبر تری ٹوٹ گئی ہے او کاتی سے ہی کے دفعہ چاچا تری کھا صدقے غریبہ دے پرے نہ کھڑ میں نے نڑے تھی دی آئی پیو چائی تو تھک پہ پیو چائی اللہ جنت نصیب کرے میرے دادا استاد آگا نصیب صاحب لاہور والے بابا جی وہ پڑھ دے رہا نے چھیکڑی مرتبہ دھی چاچے کو جٹھے چاچے دھی کو جٹھے بابا انہاں فرمایا نواد چاچے جٹھے نواد دھی جٹھے تیری جو ہائے نہیں تھا تو میں تیری منت کی میں کرا وہ پڑھ دے رہا نے وہ کیوں نہیں جٹھا وہ مان تو نو اللہ ہو زیور با کے شام تو گئی ہاں اے حتر میں آر اے حتر میں آر اے حتر وطن دے اتا کیوں حد بن رہے ہیں پیو چائی بات سنو پیو چائی دھی جتھے پیو دو لے کیا دیئے میرا مرد ہے تو مرن دے تو آپ نے کو ساتھ غریب آدھے ہوئے لے آکھے جلے بھوک دی ہے مصومہ میری کمبر ٹوٹ لے انہیں پھر آو دے بار میں کے جیونے اب یہ بابا چلو کھڑا تھی میں کو چاہا ہاں محمد عباس لال کے مکان چلے ہوں بڑی منظوری علی مجلس ہے تیری کوئی پنی ہوئی خرائط ہے اے ایمیں پیو چاہیے ایک دفعہ بلا دیکھو نا ایک دفعہ بلا بابا تین شاہ جی تو دے دادے اے ایمیں چاہے دھیرو نیے ایمیں چاچے تو دے کیا جی ہی دعا چلدہ پی ہے جڑے بندے دی حالے تک آئے نہیں تیہ چاچے دو ڈے کیا دیے سادہ کوئی نہیں تیرے سوا ایک نہ دیکھیں میری محنت دو دیکھیں ایک دفعہ ولا دیکھو پی اچھائی کھڑا ہے چاچے دو ڈے کیا دیے ایک واری خیمے چاچا ایک واری خیمے چاچا جیڑا بندہ ہون تک نہیں رو سگا چاچے دو ڈے کیا دیے سادہ کوئی نہیں تیرے سوا
اگے بھی سپیکر تو بغیر ذکر ہوندے ہیں بھائی جان ذکر ہوندے ہیں ذاکر پڑھدے ہیں لیکن روحانیت ہی بڑی ہوندی آئی ہن سپیکر بند ہوندے بندے چپ کر ویندے جگر سنبھال میں وین پڑھدا تو گھر تک نہ رویں تا میری پنیو ذاکری نہ ہو سی چاچے دوڑے کے پیا دیے پردے بنا ون والا چاچا میری پھوپیاں دا مان چاچا خیمے لاون والا چاچا دی پیا دیے پانی نہیں دے دے تاو جانے اسا منیے رب دی رضا منظوری ہے اے منظوری دا ویلا ہے شبیر دے مدار روان جڑ گئے نا جڑے بندے دی حالت تک گئے نہیں تئی چاچے دو دے کیا دے پانی نہیں دے دے تاو جانے اسا منیے رب دی رضا منظوری ایویں ہو سی ایویں سائیاں کو منظور ہو سی لیکن نہیں میں کو ممبر چھڑے دا تنا پیا پیو لہاون لگائے بابا پیو لہاون لگائے پیو دے اتا تے تڑپ کے آدھی کھوتی ہے ڈٹھی کھڑیاں کمر تیری ترٹ گئی ہے لیکن دھیو کے منت پہ کرے دیا کھڑا ہو میں کچھا میں ویڑ کرے دیا آئے اے میری محنت دیکھ جے لے آکے میں کچھا میں ویڑ کرے دیا چاچے دو ڈٹھائیو جیا ویڑ کی تے پردادار بی بیا مٹیاں تے جھان پہیل چاچے دو ڈے کے پہیا دیے جیندے شرام تسو رجنا چڑیا او کھڑیے باجری دا میڈو ڈیک جوڑے بندے دی حالت تک ہائے نہیں تھائی پیو لہامن لگائے پیو دے اتھا تے تڑ پھیے آدھیے بابا دھیو کے تیڑے نالوادہ پہی کریں دیا چاہ میں آخری وین کریں دیا جے لے آکے آخری وین کریں دیا پیو چاہے ایہو جیا وین کی تے دھی اللہ دا عرش اللہ ہے بات سنو اللہ دا عرش اللہ ہے تیڑا جگر نہ ہلے تیڑے مقدر دی بات جڑے بندہ دی دے گا میڈے علی پاسے ایو جیاں وین کیتا ہے اللہ دا عرش حلہ ہے تیڑا جگر نہ حلے تیڑے مقدر دی بات اور حاضر ہو ایو جیاں وین کیتا ہے اللہ دا عرش حلہ ہے تیڑا جگر نہ حلے مقدر دی بات چاچے دو دے کے بیانے پردے بڑا وڑا چاچا کی بیانے کیڑی گال میں
حسین دی دھی دا چاچے نو لے کے آئے سانو شام جفا جاویڑ گدے سانو شام جفا جاویڑ گدے حوصلہ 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 کر حوصلہ کر حوصلہ کر جیا خویرن الحمد لله الحمد لله